سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرم لومون كم وترو زتفلالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم هاجريت غانتا كعسو غير إرترا بقعد تتصاوتان مجمجم مسحريتي غانتا زوبا عن سبا أب ستاديوم جوكو كرن محزنة توقتم أكايدام أبتي بأشحت زغل صورو أفكرت سبورت صورو القتم هاجريت غانتا إرترا حموش شباريها تعويتام أصل تاني هاجريت غانتا إرترا أتو ألم سجد إفريم كاند علامات قتم إتا هاجريت غانتا زسر حتو لمدن تكنيكن بجبري أبايتا نمرأي زعلم منبار بمتكاس بزد ما درجات غانتا نمجمجم مخانو حبيرم بريزيدنت فدريشن كعسو غري زوبا عن سبا أتولول سجد جبر ميكائيل بوغانوم اتقدم نتي بأفكار سبورت زلل نباري كتما كرن بزيادة فنان زهاب مبارو دحر متقاس أبتا هاجريت غانتا تتقرني فوم زولو تتصاوتي نسبورتاوين اتزوبا فنان بمفتقرن تولادرتي سبورتاوين نمفراين أوركتو كمزلو غليصم فم تعويتم شرشاي مدرخ زور زوبا مأكل تمالا عربي مسمر عدق وعراد حنبرتي بناي وولكي نايقزي ودر مالت كرونومتر أبزغل صلالو سيراك تصفم عود قوينم عبتي سلسان سلسن تقرادمتي تساتفو ناي وولكي نايقزي ودر تقرادماي سيراك تصفم كاب غانتا إريتيل نودرو بسلسان شوعاتن دقيقن 5 سلسن كاليتاتن 10 سكندن بزخون قزي أب ساعة 4 شمونتن نتبسلس كيلومتر النات حنببه نتتسرع اللوم زنبره ناي سلسا نتبحا مش كيلومتر ودرك قداماي كوينو تعويت لهم داويت يمان كاب أسبيكو بسلسان شمونتن دقيقن 10 شمونتن كاليتاتن 7 سكندن بيتروس منجس كاب إريتيل 38 دقيقة 31 كاليتاتن 73 سكندن نوبل ميكيل كاب أسبيكو ب 39 دقيقة فيلمون نغاسي كاب أسبيكو ب 39 دقيقة 20 كاليتاتن فيلمون مبرهتو كاب دندن ب 4 دقيقة 26 كاليتاتن أخليل جبريوت كاب سنبل ب 4 دقيقة 28 كاليتاتن محاري تولد كاب إريتيل ب 4 دقيقة 4 كاليتاتن عمانيل محاري كاب إريتيل ب 4 دقيقة 5 كاليتاتن تسفاي محرت أب كاب سنبل ب4 دقيقة 53 كاليتاتن بزخونة كزي كساب 10 نزلو ترتا تعويتم لهم زاكي تخايدو أبزلو ودر أقدمو أنبس عقب مخانو زرقاقت تقرر غانتا أسبيكو داويت يمان بيش أماليا كابو دغانتو نوبل ميكيل ب10 4 ساعات 35 دقيقة 10 4 كاليتاتن بزخونة كزي مريحنة كركبان كلهم سيراك تصفهم غانتا إريتيل ب10 4 ساعات 35 دقيقة 10 5 كاليتاتن نوبل ميكيل كاب غانتا أسبيكو ب10 4 ساعات 35 دقيقة 10 6 كاليتاتن كال أين صار ساين بمخان يسعبوا لهم بهول النتبي أبتو هاب كتاليا ماليخا نوبل ميكيل ب4 نتبي كعقبان كلهم سيراك تصفهم ب20 تشاعات النتبي أبل روبيل ب20 شوعات النتبي يسعبوهم بغانتا أسبيكو ب4 5 ساعات 20 شوعات دقيقة 4 شمونتن كاليتاتن مرحنة حيزاتو تركب إريتيل ب4 5 ساعات 33 دقيقة 10 كاليتاتن كومدما سنبل ب4 5 ساعات 33 دقيقة 30 شمونتن كاليتاتن كالاين سالساين ترتا حيزن اللوام شوعين مزازم مدرخ زور زبا مأكل صباح سنبت 24 حدار كبابي إنشورانس بزكايد نايميتن 20 كيلومتر ودر كفت ساميوم أبزي وزدر زي تغرارمتي كالعين سالساين كومدما دك أنسشو ودر تسرع لهم هلاو فدرشن كردم بشكليتا زبا مأكل أفليتهم بريمير ليج إنجليز لو مقدام أبزغل صلالو نبوتشيتينو بمورينو سكت توتنهام ناب أولمبيك ستاديوم لندن تقعيزا أنصار ويسهاميات صوتا السلاسيلم توتنهام دما أب مبل 36 دقيق بمنجدي سون كوم أون أب 41 دقيق كاب لوكاس مورا بزرقبتن شطوطات كلت بارو مريحة نعرف تمريحام
ድሕሪ ዕረፍቲ ድማ ኣብ መበል 49 ደቂቕ ካብ ሃሪኬን ሾቶ ብምውሳኽ 3-0 ክትመርሕ ክኢላ ድሒሮም ዝተበራበሩ ተጻወቱ ዌስትሃም ግን ኣብ መበል 74 ደቂቕ ብመንገዲ ካብ ማህረምቲ ዝተመልሰ ተጻዋታይ አንቶኒዮም ናብ ጾታ ትመልስ ሾቶ ረኺቦም ኣብ ተወሳኺ ደቂቕ ድማ ኣብ መበል 96 ደቂቕ ብመንገዲ ኦግቦና ካብ ስዕረት ዘይተናግፎም ሾቶ ካልአይቲ ረኺቦም ምድብ ግዜ ብምእካሉ ድማ ሞሪኖ ፈላም ዓወቱ ኣብ ልዕሊ ዌስትሃም 3-2 ኣመዝጊቦም ኣብ ዝቐጸለ 6 ጸወታታት ምስ ንዕዘብ ድማ መርሒ ዘላ ሊቨርፑል ናብ ክሪስታል ፓላስ ተጓዒዛ ዘካየደቶ ጸወታ ብሸቶታት ማነን ፌርሚኖን ንፓላስ 2-1 ረቲዓታ እዚ ንዕረፍቲ ባዶ ዘምርሕ ጸወታ ድሕሪ ዕረፍቲ ሊቨርፑል ኣብ መበል 49 ደቂቕ ካብ ሳዲዮ ማነ ብዝረኸበታ ሸቶ መሪሕነት ክትሕዝን ከላ ፓላስ ድማ ብመንገዲ ዛሃ ኣብ መበል 82 ደቂቕ ክትመዓራረኪ ኢላ ነይራ ይኹን እምበር ሊቨርፑል 3 ደቂቕ ጸኒሓ እትዕውታ ሸቶ ብመንገዲ ፌርሚኖ ብምርካባ ኣገደሲ 3 ነጥቢ ሓፊሳ ወፅያ ኣርሰናል ምስ ሳውዝሃምፕተን ኣብ ዘካየደቶ ጸወታ ድማ ተጻዋቲ ሳውዝሃምፕተን ብመንገዲ ዳኒ ኢንገስ ብዝረኸበዋ ቅልጥፍቲ ሸቶ መሪሕነት ክሒዙ ተራዮም ኣርሰናል ኣብ መበል 10 ደቂቕ ብመንገዲ ላካዜት ክመዓራረኪ ኢሎም ድሕሪ ዕረፍቲ ተኸላኸለ ኣርሰናል ኬራን ቲርኒ ንኣጥቃዓይ ሳውዝሃምፕተን ዳኒ ኢንገስ ኣብ ክሊ ሳንዱቕ ፍጹም ቅላዕ ብምስሓቡ ሳውዝሃምፕተን ፍጹም ቅላዕ ረኺቦም ዋርድ ፕራውስ ዝቐልዓ ኩዕሶ ሓላ ውልዳት ኣርሰናል ሌኖ ኣንቴና ኣምከና ፕራውስ ነታ ምላስ ኩዕሶ ናብ ሾቶ ብምልዋጥ ድማ ንክለቡ ዳግማይ መሪሕነት ከትሕዛ ይተራዩ ምድብ ግዜ ኣኺሉ ተወሳኺ 7 ደቂቕ ብራብዓይ ዳኛ ድሕሪ ምውሳኹ ድማ ኣርሰናል ብመንገዲ ላካዜት ኣብ መበል 96 ደቂቕ ተመዓራርያ ሾቶ ብምርካባ ነጥቢ ተመቒላ ክትወፅእ ክኢላ ብብሬንዳን ሮጀርስ ትዕለም ዘላ ሌስተር ሲቲ ናብ ብራይተን ተጓዒዛ ኣብ ዘካየደቶ ጸወታ ድማ 2-0 ተዓዊታ 3 ነጥቢ ዘሕፈሰ ሸቶታት ድማ ካብ ጂሚ ቫርዲን ኣዮዝ ፔሬዝን ረኺባ ወልብስ ብወገና ናብ በርንማውዝ ተጓዒዛ ገጢማ ካብ ጂመነዝን ሞንቲዮን ብዝረኸበተን 2 ሸቶታት ነዛ ክለብ ካብ ሜዳ ወጻኢ 3 ነጥቢ ዝሃባየን ቅድሚ ዕረፍቲ ንሲሞን ፍራንሲስ ብቀይሕ ካርድ ዝሰኣነት ቦርንማውዝ ካብ ስዕረት ዘይተናግፋ ሸቶ ረኺባ ኖርዊች ሲቲ ብወገና ናብታ ኣብ ቅሉላው ዘላ ኤቨርተን ብምጋሻ ገጢማ ድሕሪ ዕረፍቲ ብመንገዲ ካንትዌል ሾቶ ዝረኸበት ኖርዊች ክትመርሕ ከላ ጸወታ ኣብ ምዝዛም ድማ ብመንገዲ ሰርበኒ ደጊማ ሾቶ ብምርካባ ንኤቨርተን ኣብ ቅድሚ ደገፍታ 2-0 ረቲዓታ ኣብ ጽቡቕ ኣቃውማ ትርከብ በርንሊ ኣንጻር ዋትፎርድ ገጢማ ብመንገዲ ክሪስ ውድ ኣሽሊ ባርነስ ከምኡን ታርኮዊንስኪ ብዝረኸበተን 3 ሾቶታት ሓጊዛ ድማ ንዋትፎርድ 3-0 ረቲዓታ ድሕሩ ዝተኻየደ ጸወታ እቲ ዓቢ ትጽቢት ዝተገብረሉ ኣብ መንጎ ክለባት ማንቸስተር ሲቲን ቸልሲን ዝተኻየደ እዩ እዚ ኣብ ስታድየም ኢትሓድ ዝተኻየደ ጸወታ እዘን ክልተ ክለባት ብሓንቲ ነጥቢ ጥራይ ተበላሊፀን ኣብ መበል 34 ተርታ ተቐሚጠን ዘካየዶ ብምዃኑ ኣብ ደረጃ ናይ ዘን ክለባት ለውጢ ከም ዘምጽእ ብኣግኡ ዝተፈልጠ ክኸውን ከሎ ፔፕ ጓርዲዮላ ኣንጻር ላምፓርድ ዘካየድዎ ናይ ፈለማት ጸወታ ምስ ምዃኑ ብኣግኡ ንብዙሓት ዝሰሓበ ነይሩ ናብ ጸወታ ምስ ንሰግር ክልቲአን ክለባት ብቕዲ 4-3-3 ናብ ሜዳ ወሪደን ጓርዲዮላ ኣብ መስመር ምክልኻሉ ክልተ ለውጢ ብምግባር ንቤንጃሚን መንዲን ንጃኦ ካንሴሎን ካብ መጀመርያ ከሰልፎም ከሎም ንቦታ በቲ ብመቕጻዕቲ ዝሰኣኖ ቤርናርዶ ሲልቫ ድማ ብርያድ ማሕረዝ ዓቢስዮ ቀሪቦም ብዙሕ ለውጢ ዘይገበረ ላምፓርድ ብወገኑ ነቲ ዝሓለፈ ጸወታ ኣንጻር ክሪስታል ፓላስ ብመቕጻዕቲ ዘይተጠቀመሉ ጆርጂኖ ብምስላፍ ንማሶን ማውንት ኣብ መንበር ተቐየርቲ ኮፍ ምባል ጀሚርዎም ጸወታ ኣብ ጸወታ ብዘድሃበ ቅልጡፍ ምቅባል ክልቲአን ክለባት ጀሚሩ ተጻዋታይ ቸልሲ ማቴዮ ኮቫሲች ኣብ መበል 21 ደቂቕ ብነዊሕ ዝለኣኻ ኩዕሶ ንጎል ካንተ ተቐቢሉ ከይተጋገየ ሾቶ ብምዝጋብ ንቸልሲ መሪሕነት ክትሕዛ ንጓርዲዮላ ድማ ብእዋኑ ናብ ወጥሪ ከእትዎ ይተራዩ ማንሲቲ ብወገና ኣብ መበል 29 ደቂቕ ገብረ መልሲ ብምሃብ ብመንገዲ ዴብሩኔ ኣብ እግሪ ተኸላኻሊ ቸልሲ ዙማ ሃሪማ ሾቶ ብምዝጋባ ጸወታ ክመዓረረ ተራዩ ኣብ መበል 37 ደቂቕ ማሕረዝ ሾቶ ብምዝጋቡ ድማ ማንሲቲ ክትመርሕ ተራያ ጸወታ ድማ ንዕረፍቲ 2-1 ኣምሪሖም ድሕሪ ዕረፍቱን ጸወታ ከም ናይ ቅድሚ ዕረፍቲ ጽባቑ ከይቀነሰ ይቐጺሉ ክለብ ቸልሲ ከም መዓራርያ ዝኽላ ዕድላት መንገዲ ተቐይሩ ዝኣተወ ማውንትን ዊልያንን ክትረክብን ከላ ማንሲቲ ብወገና ኣብ ምዉት ግዜ ብመንገዲ ስተርሊን ሾቶ ረኺባ ነይራ ይኹን እምበር ስተርሊን ካብ ጸወታ ወጻኢ ብምንባሩ ብባር ተረጋጊጹ ካብ ጸወታ ወጻኢ ተባሂላ ተሰሪዛ ጸወታ ድማ ምስ ርስኑ ምድብ ግዜ 9 ደቂቕ ምእካሉ ብዓወት ማንቸስተር ሲቲ 2-1 ተዛዚሙ
خبركم تخاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን